اتي جو ٻيڙو ئي پار آ، منهنجو علي آ، مولا حيدر، آهي شهنشاهه، فاتح خيبر، منهنجو علي آ، مولا حيدر، آهي شهنشاهه، فاتح خيبر، علي لڄپال آهي، سخي بي مثال آهي، علي لڄپال آهي. سخي بي مثال آهي، حق جو علم بردار آ، اتي جو ٻيڙو ئي پار آ، جنهن جو علي سان پيار آ، اتي جو ٻيڙو ئي پار آ. مشڪل ڪشا آهي، شير خدا آهي، مشڪل ڪشا آهي، شير خدا آهي، حق جو علم بردار آ. تنهن جو ٻيڙو ئي پار آ، جنهن جو عليء سان پيار آ، پيار آ، او تنهن جو ٻيڙو ئي پار آ. ڪيئي قطب ابدال قلندر بڻجي ويا ان در تان سڪندر. ڪيئي قطب ابدال قلندر بڻجي ويا ان در تان سڪندر. حسن حسين مولا عليء جو، حسن حسين مولا عليء جو، جيڪو بڻيو حقدار آ، اتي جو ٻيڙو ئي پار آ، جنهن جو عليء سان پيار آ، اتي جو ٻيڙو ئي پار آ، جنهن جو عليء سان پيار آ، پيار آ، اتي جو ٻيڙو ئي پار آ. مشڪل ڪشا آهي شير خدا آهي، مشڪل ڪشا آهي شير خدا آهي، جنت جو سردار آ، اتي جو ٻيڙو ئي پار آ، جنهن جو عليء سان پيار آ، پيار آ، اتي جو ٻيڙو ئي پار آ. سڀني کي مان هٿ ٻڌي عرض ٿو ڪيان. صبح سان مان ساجن هليو ويندس پنهنجي ڳوٺ، مان لاڙڪاڻي جو آهيان. سڀئي هينئر منهنجي لاء دعا فرمايو ته رب پاڪ مون کي دين وارو اعليٰ بلندي وارو رستو عطا فرمائي، مون کي شيطاني شر کان محفوظ رکي، فتني فساد کان، گلا غيبت جهوٽ ڪوڙ کان مون کي رب پاڪ بچائي ۽ هي عشق جيڪو منهنجو هن مهل جاري ساري آهي اهو الله سان، الله جي رسول سان، پنتن پاڪ سان، 12 سان، 14 سان، الله جي ولين سان دائم قائم جاري ۽ ساري رهي. تان جا منهنجي حيات زندگي آهي تان قيامت تائين اهو علم رب پاڪ مون کي عطا فرمائي اهو ڏيندو رهي مان ونڊيندو رهيان. مان توهان جي دعائن جو محتاج آهيان مون کي دعا ڪيو رب پاڪ مون کي دين وارو اعليٰ رستو ڏي بس رب پاڪ مون کي شيطاني مڪر کان شيطاني جاتي کان بچائي منهنجي بچپن کان وٺي اها ئي جڏهن کان وٺي سمجهه آهي منهنجي اها ئي هڪڙي خواهش آهي اها ئي دل ۾ تمنا رکان ٿو. مان پنهنجي ڳوٺ ۾ پڙهائيندو آهيان، قرآن پاڪ جي تعليم ڏيندو آهيان في سبيل الله. بس دعا ڪيو رب مون کي ان حرص کان ان دنيا دولت جي هوس کان به رب پاڪ مون کي بچائي. اللهم صل علي سيدنا مولانا محمد دعا يا رب پاڪ اسان کي محبت جو درياء عطا فرما جيڪو اسان محبت ونڊيندا رهيون. اسان کي يا اله العالمين دين وارو درياء عطا فرما اسان دين ونڊيندا رهيون. يا الله پنهنجو ڪرم ۽ مهج عطا فرماء. يا الله هن ڀاء کي جلد به جلد صحت ڏي ۽ خوشي عطا فرماء. جيڪا يا الله منقبت پڙهي ان منقبت جو واسطو ڏي. يا اله العالمين جيڪي بي نور آهن انهن کي نور عطا ڪر. جيڪي بي اولاد آهن انهن کي اولاد عطا فرماء. جيڪي بي روزگار آهن انهن کي هوٽل واري روزگار. سڀني جي دنيا ۾ خوشحال رزق عطا فرماء. وصلي الله تعالٰي خير خلق.